تھوڑی عزت، بہت بڑی عزت. اور اس تو بڑی اللہ نے عزت حضرت انسان میں کیڑی دیتی. ایک گنہگار خطاکار لوگ اسی بیٹھے ہیں. اگر بندہ کہ نا میرے کو بہت بڑا علم ہے، یقیناً وہ کچھ بھی نہیں، کچھ بھی نہیں. تو اللہ نے انسان میں اتنی عزت عطا کی تھی کہ ایک گنہگار خطاکار انسان دی ہدایت و رہنمائی واسطے محمد و آل محمد نے اتار دیتا. اس تو بڑی اللہ کیڑی عزت انسان نے دے. اس تو بڑی اللہ عزت دے ہی نہیں سکتا کہ ساڑھے جے گنہگاراں واسطے اللہ نے محمد و آل محمد جیسی ہستیاں ساڑھے درمیان دے دی. تو ایک پیغام ہے کہ اللہ جتنی عزت عطا کی ہے کم از کم تھوڑا جہاں شکر تے ادا کرو. اگر دنیاوی مثال، اگر بندہ کوئی تواڈے نال اچھے طریقے نال برتاؤ کرتا ہے، تواڈی کوئی خدمت کرتا ہے، تواڈا کوئی دنیاوی کام کر دیتا ہے، تو میں نہیں سمجھتا کہ باضمیر انسان جا کے وہ شکریہ ادا نہ کرے. وہ شکریہ ضرور ادا کرے گا. اگر وہ شکریہ ادا نہیں کرے گا تو جس بندے نے وہ کام کیتے ہوتا ہے وہ بڑا عرصہ سوچ سوچ کے پھر آدھے ہے ہی نہ ہونا. اگر دنیا کے معاملات تہاڈا کوئی بندہ تعاون کرے، تہاڈی کوئی خدمت کرے تو تسی وہ شکریہ وہ گھر جا کے ادا کر دے تو اللہ نے تمہیں اتنی منزلت عطا کی تھی، اتنی عزت عطا کی تھی، کیا وہ شکریہ وہ گھر جا کے نہیں ادا کرنا چاہیے. انصاف چاہیے ہے کہ تسی بھی وہ گھر جا کے وہ شکریہ ادا کرو. مولا تیرا شکر ہے اسی جتنا بھی سر سجدے سے رکھ کے تیرا شکریہ ادا کر سکیے، آخری بہر میں آقا دی آمد کا شکریہ ادا نہیں کر سکتے. تو اس واسطے محمد والے محمد جیسی عزت اللہ نے عطا کی تھی انسان ساری ہدایت واسطے ایسی ہستیاں بھیج دیا اور پوری زندگی اس بارے الہی کا شکریہ ادا کری تو نہیں ہو سکتا. تو آج کے دن یہ عہد کر لو اپنے نال، میں نہیں آتا کہ ہر گھڑی شکریہ ادا کریں. کیوں؟ بڑی ٹیکنالوجی تیز دنیا چل رہی ہے. تسی سڑک تے جاؤ نا 10 منٹ کھلو کے ویکھو ایک باری تو انج لگتا ہے جی قیامت آ گئی، بندے بھاج نہ سکتے. اتنا رش ہوتا ہے اور کوئی پتہ نہیں ہوتا کون لگ گیا کون آ گیا. اتنا تیزی دا دور ہے. اس تیزی دے دور 24 گھنٹے صرف ایک باری اللہ کا شکریہ ادا کرتا کرو کہ یا باری اللہ تیرا شکر ہے کہ تو سن محمد والے محمد جیسی ہستی نصیب کی تھی. اور ایک بہت بڑی اللہ نے تو لوگوں کو عزت عطا کی تھی، تو اس عزت کا شکریہ ضرور ادا کیتا کرو. درود پڑھو محمد والے محمد. ایک نبائی ہو تیماد اللہ صاحب نے ٹائم اور بعد جناب ذاکر متصر عباس جعفری صاحب ذکر محمد والے محمد. درود پڑھو محمد والے محمد. سورج حسین کا ستارے حسین کے، سورج نے اللہ نے جتنے طبق بڑھائے، جتنی سیارے سیارچے دنیا بنائی ہے وہ ساری حسین ہے. سورج حسین کا ستارے حسین کے، جا بجا بکھرے ہوئے ہیں نظارے حسین کے. خود بری عمل پہ نہیں تو میں ہے اور نے سمجھ لیے اشارے حسین.
تھوڑی جی ایک ربائی صرف، کیونکہ سرکار کا فرمان ہے کہ اپنی محفلوں زینت ذکر میرے ویر علی دے نال تکرو، تو اس واسطے آدھا پیا دنیا میں اس بشر کا مقدر عجیب ہے جس کو علی ولی کی غلامی نصیب ہے۔ دنیا میں اس بشر کا مقدر عجیب ہے جس کو علی ولی کی غلامی نصیب ہے۔ ملنا ہے خدا کو تو یہ گھر مرتضیٰ کا پوچھ، یہ گھر خدا کے صحن کے بالکل قریب ہے۔ جناب ذکر مادلہ صاحب ذکر محمد والے محمد ہے۔ صلوات سلام علیہ آواز بلند پڑھو۔ صلوات پڑھنا بڑی عظیم بات ہے، مل کے آواز بلند صلوات۔ بسم اللہ الرحمن الرحیم، اللہم صل ولیک الحجۃ الحسن صلواتک علیہ وعلی آلہ فی ھذہ الساعۃ فی کل ساعۃ ولی و حافظ و قائد و ناصر و فیہا طویلا۔ یا رب محمد وآل محمد وعجل فرج آل محمد، اللہم صلی علی محمد وآل محمد۔ دعا ہے مالک خالق دو جہان، بانیان مجلس کی صف ماتم بچھائی اپنی پاک بارگاہ قبول تے منظور فرمائے۔ جتنے مومن اس صف ذات کے میرا مالک نے بتلایا اپنی پاک اور عظیم بارگاہ قبول تے منظور فرمائے۔ دعا ہے میرا مالک جتنے مومن مار صدقہ سردار کربلا سردار سجاد بادشاہ پاک نالین شفائے کاملہ عطا فرما۔ جتنے مومن بے اولادت صدقہ باب الحوائج شہزادہ اسر بادشاہ پاک چھولے دا میرا مالک اولاد نبینا عطا فرما۔ جتنے مومن بے گناہ قید ہیں میرا مالک صدقہ سکتی امام باب الحوائج سرکار امام مشکل بادشاہ 14 سالہ کی قید دا میرا مالک جلد اور جلد رہے عطا فرما۔ دعا میں لگا دلا کہ امین آخر میرا مالک میرا خالق دو جہان، کوئی ملک مذہب دی قید نہیں اس دنیا دے جس کونے وچ بھی حسین بادشاہ دا ماتمی عزادار وسدے اتنی دیر تک موت نہ آوے جتنی دیر تک مظلوم دے روزے دی زیارت نہ کر لے۔ لکھاں لوندی کو دعائے مریے حسین حسین کر دے، اٹھئے علی علی کر دے، دن معاشر دا ہوئے حق سبن کارن دا ہوئے دامن دنیا تے بارن دا ہوئے۔ میرا مالک لبے حمدہ سے نصیب فرما، بار میں کر رہو جلد و جلد عطا فرما۔ مل کے بآواز بلند نیند نہیں سارے پچھلے مل کے باجماعت ہو کے بآواز بلند صلوات۔ کردار یہ جہاں کے فسانے میں ایک ہے، ایک لمحہ ضائع نہیں کیتا، اپنی نوکری اپنی ڈیوٹی کا آغاز کر چکا ہوں۔ کردار یہ جہاں کے فسانے میں ایک ہے۔ میں تھوڑی توجہ واسطے پھر آکھ رہا، کردار یہ جہاں کے فسانے میں ایک ہے، ہر فرد مصطفیٰ کے گھرانے میں ایک ہے۔ کردار یہ جہاں کے فسانے میں ایک ہے، ہر فرد مصطفیٰ کے گھرانے میں ایک ہے۔ تیرے یزید جیسا
ऐसे हैं दुनिया में बेशुमार, लेकिन मेरा हुसैन गाने में एक है। किस उम्मत के मालिक मौला हुसैन बात है, देखना मेरे पास चाचू जी मेरे पास किस शान के मालिक, मैं भी सुनना चाहूँ किस बुलंदी के मालिक है। तो है जनाब मुल्क के हुस्न के खालिक अकबर, शहजादा यमन, वारिस पंजतन, सिद्दे पैगंबर, तुआडे ते मेरे मौला अमीर हसन बादशाह। बादशाह कोल कुछ बंदे चल के आए थे, मेरे वतन वाले कोल आके बैठ गया तो बादशाह ਅਸੀਂ ਤੁਹਾਡੇ ਤੇ ਕੁਝ ਸਵਾਲ ਕਰਨਾ ਚਾਹੁੰਦੇ ਹਾਂ। तवज्जो है जनाब, कुछ बोले मेरा सवाल मौला फरमाया पूछो। आज हम पूछना है चाहते हैं लोग ਤੁਹਾਨੂੰ अमीर किस वजह तो आते हैं, लोग ਤੁਹਾਨੂੰ अमीर किस वजह तो आते हैं। सरकारी मुताबिक दे पोतरे होता करके नबियों ने सुल्तान दे नवासी होता, हुसन ज़्यादा तां, मौला अली दे पुत्र होता, दस्तरखान वसी तां। उस वेले कायनात के बादशाह के चेहरे ते तबस्सुम आया, मुस्कुराहट आई ते बादशाह ने लोगों ने पासे वेख के फरमाया मैं हसन दी गल कब्र दियां कंधां तक याद रखे है। लोग मेरे इस वजह तो अमीर आदे ने मेरे भिरा दा नाम हुसैन है। सारे उलमाओं को बुलाकर को सुनते हैं राहे वाला वाकया जिंदे कोल औलाद कोई नहीं थी, औलाद मंगन वास्ते नबियों के सुल्तान के दरवाजे पे आए। तो जो है जनाब बिस्मिल्लाह मस्जिद नबी के सुल्तान पाक की तशरीफ फरमा कोल आया, कदमां पे हाथ ला के हाथ जोड़ के बादशाह वजह है जनाब रोंदा होया मेरे वतन वाले इन क्यों ना आखां उस गली विचों गुजरिया जिस गली विचों तकदीर शर्मा के लगदी। उस गली चों गुजरिया जिस गली चों तकदीर शर्मा के लगदी। ते फिर खूबसूरत जुमला नाने मोहम्मद की कचहरी चों रोंदा वापस आया। इन जाके पूछे कह रवाए क्यों रोंदा, सरकार सलमान को टूटे रहे ते बोले रहे क्यों रोने, कह रवाए अदर रोना दे अपनी तकदीर ते रोना। नबी के सुल्तान के कोल गए जाके के बाद चलो महफूज को मुताला करके मैंने दसो मेरी किस्मत विच औलाद है या कोई ना। ते फिर बादशाह ने फरमाया तेरी किस्मत विच औलाद कोई नहीं। उस वक्त सरकार सलमान मुस्कुराए तो सरकार फरमाया आ मैं तेरे को दरवाजे ते ले जावां, जिस दरवाजे ते आके मलाइका छुप दे। जिस वक्त जाके ना बादशाह ने आखे लोहे महफूज में तेरी औलाद लिखी कोई नहीं। सरकार सलमान मुस्कुराए तेरा है के पास लेके निकल के मेरे मुर्शिद मेरे मालिक सही मंजूर हैदर गिलानी बादशाह उन्होंने एक शेर की याद आ गया मेरे दिल में पड़ गया। जिस वेले राह रोने ना सरकार सलमान फरमाया राह ते रोन की जरूरत नहीं हो सके क्यों ना रो। उस वेले सरकार सलमान मुस्कुरा के फरमाते हैं इस वजह ना रो रब लफ्ज़े नहीं बिशेवाए शबीर में नहीं, लफ्ज़े नहीं बिशेवाए शबीर में नहीं, वो भी मिलेगा जो तेरी तकदीर में नहीं। सलामत रहे। फिर मौला हुसैन बादशाह ने 7 पुत्र अता फरमाए, राहे को 7 पुत्र अता फरमाए। दसना चाहना वो हस्ती किस अजमत की मालिक है, किस बुलंदी की मालिक है। इस वजह तो वादा पिया वो अपनी साथ में सारा समाज रखता है, वो अपनी साथ में सारा समाज रखता है, सीना सवार है आलम फिराज रखता है और एक मांगने वाले को 7 बख्श दिए। मेरा हुसैन खुदा सा मिजाज रखता है। सलाम एक सलवात से सलाम के बाद नहीं जी बंदे काफी सलवात की बात थोड़ी ऊंची आवाज में आऊज़ु बिल्लाहि मिनश शैतानिर रजीम।
بسم اللہ الرحمن الرحیم قرآن دی ابتدا تے مل کے صلوات الحمدللہ رب الصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين علی کا اسم عبادت کو زین دیتا ہے میں بسم اللہ کرام علی کا اسم عبادت کو زین دیتا ہے علی کا عشق طبیعت کو چین میں بسم اللہ کرام علی کا عشق طبیعت کو چین دیتا ہے علی سے مانگنا اولاد تو کہے بدت میرا علی تو نبی کو حسین دیتا ایک سلوات کی سیدھا کی سلوات کرنے کی بات قصیدہ جناب سنامی مولانا بادشاہ شام قصیدہ پڑھنے کے پہلے میرے دیکھتے ہیں جو مسلم جناب سناما علی علی کا دلوں میں سرور رکھتے ہیں اگر تفاق ہے لیکن ضرور رکھتے ہیں نتیجہ کچھ بھی ہو محشر میں ہم یہ کہہ دیں گے علی وہ نام ہے جس کا غرور رکھتے ہیں پڑھیے جی قصیدہ صلوات کے بعد توجہ کے آگے ہے در کی محبت کے آگے ہے در کی محبت کے آگے ہر پیار پرانا لگتا ہے میں بسم اللہ کرتا ہوں حیدر کی محبت کے آگے ہر پیار پرانا لگتا ہے میں بسم اللہ کرا حیدر کی محبت کے آگے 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 ہر پیار پرانا لگتا ہے حیدر کو خدا میں کہہ دوں مگر ہے میں بسم اللہ کرتا ہوں بڑا سونا سمجھے کمال سن دے کوئی تسی دیو حیدر کی محبت کے آگے ہر پیار پرانا لگتا ہے سارے کو لگتا ہے حیدر کی محبت کے آگے ہر پیار پرانا لگتا ہے حیدر کو خدا میں کہہ دوں مگر میں یار پرانا لگتا ہے میں یار پرانا لگتا ہے تیرا رجب المرجب مولا علی بادشاہ اپنی مرضی نال اللہ دے گھر وچ ظاہر ہوئے سمجھ ہونی پہ جی تیرہ رجب مولا علی بادشاہ آمد ہوئی 16 رجب نبی نے سلطان نے پاک بھران ہتھل چایا منظر کیسا بنے شیر سنا میں جتنی حلالی موالی بے تو نے ہاتھ را دے پہلے بندے تو لے کے آخری بندے تے سر جو دے کمرے میں سے کی میں بھائی ہاتھوں پہ اٹھایا کعبے سے خدا کے
قصیدہ جناب سنا دیے دیکھنے میں نہیں پاس رحمت للعالمین دی پاک بیٹی خدا للمتقین دی پاک ماں مخدومہ کائنات عالمہ غیر معلمہ سیدہ صلوات اللہ علیہ آج سیدہ نشان کا قصہ سنا جناب سیدہ نے ایک دن مدینہ کی تمام عورتوں نے اکٹھا کیا جب شروعات تھی جناب سیدہ دی آواز میں آؤ میں تم دساں میں کس خدمت دی مالک ہوں میں کس بلندی دی مالک ہوں میں کس مرتبے دی مالک ہوں انہاں کے سامنے سو جناب سیدہ پر میں سنو اگر میں اپنی چکی نو دو حصیاں میں تقسیم کر دیواں پوری دنیا بھوکی مر جائے جناب سیدہ نے مدینہ کی عورتوں نے پاس ایک گل کی بڑی عجیب سیدہ بنت سیوے نے یہ بتایا ہے میں نے معراج کو سجایا ہے چاہے دری نے یہ بتایا ہے میں نے معراج کو سجایا بنت سیوے نے یہ بتایا میں نے معراج کو جناب سیدہ نے مدینہ دیا اور دلی پاس لگے مجھے کہا کہ بھائی حکم ارض و سما پہ چلتا ہے حکم ارض و سما پہ چلتا ہے حکم ارض و سما پہ چلتا ہے ہاں میرے ٹکڑوں پہ عرش پھیلتا
پیران مدینے دی عورتاں دے پاسے ویکھ کے فرمایا میں پناہگاہ الہی بھی ہوں راستہ کا رے کبریا بھی ہوں یہ جہاں کا نظام تو سارا میری فضا نہیں چلا میں بسم اللہ کر دل وچ دھڑکن بن کے رہندے نے سردار جنت مومن بندہ مر گیا مومن بندہ مر گیا اس لوگ کفن ہویا جنازہ جنازہ پڑھی تھا اس لوگ کفن ہویا قبر چ گیا پہلی رات فرشتے آگے حساب لے ایک فرشتہ سجے پاس بیٹھ گیا دوسرا فرشتہ کھبے پاس بیٹھ گیا فاصلہ فرشتہ دا اٹھ جا کسی طرح حساب لینا ہے جو جی میں بسم اللہ کرام اٹھ جا کسی تیرا حساب لینا ہے جس ویلے حساب دا نام آیا اس ویلے مومن مسکرا کے تے فرشتے دے پاس ویکھ کے دے چھوڑ حساب کتاب اپے نجف دا شاہ جانے میں بسم اللہ کرام سلام درود تسی چھوڑ حساب کتاب اپے نجف دا شاہ جانے پہ جنان کیا یو پیر علم والا جانے کفن پہ جنان کیا یو پیر علم والا جانے ساری جاکتا میں کتر تیاری چاولو عرشہ بلا ایسے قبر دل پہ آدھے نے سردار جڑے اس مظلوم رونے بیٹھے ہو جڑے اس امام دا ماتم کرنے بیٹھے ہو میرے وطن آئے ہوں ذاکر گھر بلی آج اس امام دا جنازہ ہے جنہی زندگی مک گئی تے قید نہ مکی میں بسم اللہ وقت آنا جن کی زندگی مک گئی ایک قید نہ میں شہادت نہیں پڑھوں میرا دل چاہتا ہے اس امام کے سونے پتر قاسم بن موسیٰ کاظم کی شہادت دے رہن سنا اتنے ماتمی بیٹھے اتنی چاچا جی بندے نو خیرات مل رہی ہے پھر تھوڑے سارے آگے ہاتھ بن کے محنت کرتا پیا اگر جملہ سمجھ آیا پھر آئے ضرور کرے عزاداروں تے ماتمیوں اس کو بڑا مسائل کوئی نہیں پین گیا اللہ جوان ہو گیا پیو درگو نہ مکا
پینگے والا جوان ہو گیا پیو دا رکو نمکا عید دا دن سرکار قاسم بازار چاہے ڈٹھا کیے نکے نکے بچے پیو نال گلیاں وچ عید پہ منانے ایک بچہ ہے جڑا پیو دا دامن ہلا کے دا بابا ویکھ قیدی دا پتر ہے نہیں بھائی وہ بندہ شہید جس بندے آئی نہیں کی تھی جس ویلے ماتمیوں قیدی دا نام آئے نا جگر تے خنجر چل گیا ہے دوڑ کے گھارے چاہے ماں دے کو لا کے اما دسو تے صحیح میرا بابا کتھے کہہ دے اس ویلے میری سین اچھل میں ہے تے رو رو کے لیے تیگا پیو بغداد کہہ دے مرحبا بسم اللہ کرام بی بی رونی ہے تے رو کے لیے تیگا پیو تبلیغ دے سلسلے وچ آج کل بچڑا بغداد دے مہمان نوازی جو اجا مسلمانہ اون نہیں کیتا آلہ دے رونی ہے تے پتر نو گل دے نالا کے لیے تیرے پیو مظلوم نو اوندی ہو سی اس لگڑے گھر دی یاد ہے او بھی یادہ ہو سی من ونجن دیو میری بہو چھوٹی اولاد ہے صدقے جامعہ سید جامعہ میں پیو نو ملن جانے بی بی نے روک دی نہیں جدو سرکار موسیٰ قاسم کہہ دو کہ بدلو پریاں مولا دا حکم ہے جدو قاسم آکھے میں پیو نو ملن جانے روکی نا این دو ہاتھ بھر کے لیے برمات منت لاگی ڈھلن دے اجڑی ہے بہنہ مسلمان دے تحجد دے ٹائم میں آپ دن پروساں اندار تحجد دے ٹائم میں میری سائن پتر دا موڑا ہلا کے لیے لال بغداد نو جانا این جلدی دن آنچی ہے کہ کم علی سائن کے بلا دی تیاری بچھی ہے اندار وہ سائن جڑی کم دیا پہاڑی ہے رول کے مار گئی ہے چھوٹا جیسا نے ٹردی ماتمی ہوتی ہے جن دے سرکار موسیٰ قاسم دیا دھیاں مٹی تے سدیاں پہیاں انہیں بیٹھی ہے جی میں نمازی تے شہد چکان رہے رونی کماتے موسیٰ دیوی ازدارہ اگے ودی اکوم علی سین تے بھیرال دامن ہلائے سید اللہ سو میری قوم دی پہاڑی میں چلن والی بہن اس ویلے ازدارہ میری سین رونی ہے تے بھیرال دے پاسے ویکھ کے لیے میرا بھی ایک پیغام بابے نو دیوی رو رو کے بی بی علی ایو آکھی تسی کیڑے جرم وچ قید او بابا تواڈی کیوں سنگین صدا ہے اساں سنیا ہے زندان دے وچ نہیں لبدی بہن دی جائے میں بسم اللہ کرا بس نظر مختصر کرا میں زیادہ لمحہ نہیں پڑھنا حاضری ڈیوٹی واسطے حاضر ہوئے تر پہ شہزادہ آ گیا ہلے ہو گیا عقل اللہ نے ایک دھی عطا کی تھی جنہ نام اپنی بہن دی محبت فاطمہ رکھیا میں بسم اللہ کرا وہ میرے وطن علی فاطمہ سین کیوں سالہ نہیں ہوئی نا یکم خورن دن چڑھیا دین لے کے جنگلہ میں نکل پہ سید دیوال دی فاطمہ اینی دو میں ہاتھ جوڑ کے حکم کرو میرا اللہ راسی بابا سید اللہ فاطمہ بی میری حکم کرو میرا غریب الوطن بابا سید اللہ فاطمہ رو کے دی حکم کرو میرا پردیسی بابا سید اللہ حکم کوئی نہیں ایو منت لا آج جو میں آکھاں ہو کر سے بی میری بابا دسو میرے آقا نے گھیرے پاس سے ایک جڑی گل کی تھی عزداروں سید دیوال علی فاطمہ منت لا کرنا چدر لہا عزداروں میری سین کرنا چدر لہا ہے بابا ہون کی کرا میرے آقا دیوال بیانی فاطمہ منت لا سر تو چادر لہا عزداروں میری سین سر تو چادر لہا یہ بابا ہون کی کرا سید دیوال علی فاطمہ منت لا سارے چمٹیاں پا ماتویاں بھی سارے چمٹی پا یہ بابا ہون کی کرا سید اللہ شام دے پاسے موں کر ماتویاں بھی شام دے پاسے موں کی تے بی بی دیوال علی بابا نے ساوتا صحیح کرنا کیے سید رنے تیرو کیا دے شام دے پاسے موں کر کے آگ سکینہ بابا تو ساں کے کنا تو در لہا میں در لہا ہے بابا تو ساں کے سر تو چادر لہا میں چادر لہا ہے بابا تو ساں کے سر چمٹی پا شام دے پاس موں کر کے سکینہ دے بہن کار اکل مار کیا دیے بابا میں توڑیاں چار منیاں نے ایک کو گل دے جواب دے ہوا
نوکران بسم اللہ کرا میں بسم اللہ کرا دوارا برکھو سجی میں لکھ میری اکھا جی میں نوکران دوارا اس ویلے میری اکھا نے نک دی دھین وہاں دینا لائے سیدی آواز علی فاطمہ او سردار نے اسیونا دے نوکرا بس ماتمیاں بدل گئی رکی تے بدل گئی زمانے مل گئی موسیٰ کاظم دے پتر نو زہر مولا دا چھوٹے جے مگا خان ہاتھ بن کے منت کرا جھولی چاہ کے دعا کردہ پریاں میرے وطن علیہ منگو دعا شالا کسے پردیسی نو پردیسی چموت نہ آوے اللہ نہ کرے جب کلا دا پر لگ جاوے دعا کرو شالا کوئی بھرا کول ہوئے کوئی پتر کول ہوئے کوئی پتریہ کول ہوئے ماتمی اوزدارو سرکار موسیٰ کاظم دے پتر زہر ملیے جگر دے ٹکڑے کپی کپی کے بار پیان دیوار دا سہارا لے کے حویلی دی اندر داخل ہوئے نکی جے دھیے قرآن دی تلاوت کر دی پئیے سیدہ دا فاطمہ جلدی کر میرے نیڑے یا حضرت ربی دی قرآن بن کی تے دوڑیے پیو دے کھولائیے ماتمیاں جڑے ویلے پیو دے چولے تے رات بٹھیے نکے نکے ہاتھ بن کے آدھیے بابا ہون تا دسیا میرا داد کا وطن کے رہے آدھیے ہون تا دسی منیا میرے چاچے دا کنائے او میرے داد دا کنائے حضرت روما بسم اللہ کرا میری آنکھا دی آواز دی فاطمہ میں زہر مل گئی ہے جلدی کر کے مستر بڑھا دے نہیں جنہاں نے 3 یا 4 سال دیا بھی ہیں کوئی 4 سال بھی بھی ہوئی پوتری ہوئی یا دوتری ہوئی مجلس کو تو ہمیں اپنے گھر جاوے انہوں کے مجلس سن کے ہیں تھک بڑھ گئے جلدی کر میں بستر بڑھا دے ماتمیاں ہوتے سرانے نہیں چاہ سکتی سرکار موسیٰ کاظم دی پوتری سریعہ بڑھیں دیئے کبھی لپٹی دے سرانے بڑھیں دیئے پوانی لپٹی دے پیو دے کولا کیا دیئے ایکو گردہ ارمانے آج میریاں پپیاں ہو گنا آدھیے بابا آج تیریاں بھیڑی ہو گنا عزداروں میں بسم اللہ کرا سید بستر دیا ہے میرے آقا دی آواز کی جلدی جامان ملا کنیا بھاج پئیے نان کی حویلیے چاہیے آگے لیے ماں جلدی آ میرا بابا لحظ جا مہمان عزداروں جناب اسمہ دی حالت کیڑی ہے بچے دے ماؤں دی پتھی بدھی ہوئی ہے سر جوال کھلے دوڑی قدمہ دے پاسے قدمہ دے ہاتھ لائے دوے ہاتھ جوڑ کے دی سردار معافی دیوے ساڑھا سیاں بڑا بڑا نقصان ہو گئے سید دی آواز آنی ہے میرے تو بڑا گیڑا نقصان رو گیا دیئے ساڑھے سیاں دے ستوے امام نے جنہ دا نام موسیٰ کاظم ہے ساڑھے مولا نے زہر مل گئی جنازہ پلے بغداد پیئے موسیٰ کاظم پہ زہر دا نام آیا غریب نو اپنے دل بھول گئے بغداد پاسے موں کر کیا دے ہائے میں غریب دا بابا سیدہ دے ہائے میں لراسی دا بابا ہائے میں پردیسی دا بابا ہائے میں غریب الوطن دا بابا اس ویلے جناب اسمہ بھاج پئیے ابو بصیر گولا کے لیے بابا جتنے رشتہ دار نے سارے انواق میرے گھر جو باہر کر جانا آدھا کوئی چاچے دا پتر رہی کوئی مامے دا پتر رہی بھائی تھوڑی آواز دینی کوئی چاچے دا پتر رہی کوئی مامے دا پتر رہی کوئی چاچے دا پتر رہی کوئی مامے دا پتر رہی موہ تے ماتم کر گیا یہ کہیں دی کجر حل گئی بابا میرا آج پتہ لگئے میں مدینی علی زہرا دی نورا آدھی آج پتہ لگئے میں موسیٰ کاظم دی نور اللہ بسم اللہ کرا جی میں نو کرا میں لکھ میری آکھا ابو بصیر میری آقا دے کھولائے قدمہ دی ہاتھ لاغے دے مولا میرے کلوں میں گلتی ہو گئی میں معافی دینی سید ابو بصیر جلدی کر میرے نیڑے آ ابو بصیر میری آقا دے نیڑے آئے سید بستر تے طلب دا بھی آئے ابو بصیر دے پاسے لے کے پیا دے اے مومن مراد آباد میں ہوئی عزیزہ تو خدا دی میری بھی مظلومہ او
بسم اللہ کرا ازادار نور دی ہماری اللہ شروع ہو جانے ایک نور دی ہماری لتی آواز ہوئی ہاتھ جاؤ میں محمد آ گیا ازادار وقت آواز ہوئی میں علی آ گیا وقت آواز ہوئی میں حسن آ گیا میں سجاد آ گیا وقت آواز ہوئی میں محمد باقر آ گیا وقت آواز ہوئی میں جعفر صادق آ گیا ماتمی ایک نور دی ہماری لتی ہے کوئی آواز نہیں آئی کریا کا چھنکار آئے جناب فاطمہ کال آئی ہے آ گیا دیئے تسی میرے بابے نے کی لگ دیا ہی نوحاد نالا کے پیادے میں 14 سال تاکہ دیا ہے میں مظلوم مدلالے میں پتر اپنے نو ماشاءاللہ احسان جناب ذاکر محمد محمود آل حسین جو ذکر محمد وال محمد بیان فرما رہے سن اور توڑے سامنے جناب قاری القصائد بیر المصائب ذاکر آل محمد ذاکر آل یاسین جناب ذاکر مدثر عباس جعفری صاحب ذکر محمد وال محمد بیان فرما رہے ہیں درود پڑھو محمد وال محمد ذات اللہ نعرہ تکبیر مالک و خالق کا نام بہت بلند ہے نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ رسالت نعرہ حیدری حیدری جے کوئی تائی پہچان نہ سمیو اتے او پہچان علی دنیا بڑی بھولی بیٹھی بڑے مغالطے وچ بندے آسماناں ہاتھ لائی بیٹھے تے انہاں میں گزارش کر رہا لگا جے کوئی تائی پہچان نہ سگیو اتے او پہچان علی جے کو رب سڑیا انسان نے اتے او انسان علی جیڑی جسم تو جان تو ذات بنی او جان دی جان علی بس دو لفظاں وچ گل مکاواں میرا دین ایمان علی جناب مدثر عباس جعفری صاحب صلوات بابا رسول صلی اللہ صلوات پڑھنا سی عبادت ہے صلوات آواز بلا سکتے تو قدم اتھکیا جو ہے خارج کا مکمل کر دے وہ پچھلی آنے جگہ رہے گا تو سب دو مجھے اتھکیا جو دعا برای وجود خدا بسم اللہ الرحمن الرحیم اللہم کن ولیک الحجت ابن صلواتک علیہ والا آبائی فی هذه الساعة وفی کل ساعة من ساعة الليل والنهار وليا وحافظا وقائدا وناصرا ودليلا وعينا حتى تسكنه وزكاة وتمتعه فيها طويلا يا كاشف الكرب وله الحسين اكشف كربي وكرب المؤمنين
हके अखी कल हुसैन या अबल फजल अब्बास अलैहिस्सलाम सलवा मुहम्मद मालिक शुगल में ना इबादत शुमार फरमाए। मेरे ज़मीन की दुआएं हैं क्योंकि आज बाबर हवाई की शहादत का दिन है। इस इमाम सदका मेरे मालिक जितने मोमिनी नीक जात लेके बैठे मालिक हर किसी को फरमा भाई मिलाई उनका बच्चा हमजा मालिक उसनु हर मैदान में कामयाबी कामरानी अता फरमाए। एक सलवात बाबा गुलाम के साथ कोई मन्ने या ना मन्ने अली अली है। अली का जोड़ कोई नहीं, अली का सानी कोई नहीं। अली बहुत बुलंद जात है। काबे में इधर उधर का तमाशा इधर नहीं होता। इधर उधर का तमाशा उन सफा बता देता है। अगली रुबाई सुना इधर उधर का तमाशा। अच्छा मैं पढ़ता इधर उधर का तमाशा इधर नहीं होता। इधर उधर का तमाशा बाबा जी इधर नहीं है। सलवात का आवाज में खाली हमारे सामने देखिए लो जी 4:17 में फजीलत अली थे और पढ़ने लगा था। एक सलवात का आवाज में खाली हैदर को छोड़कर जो बनाए हैं पेशवा मैशर में खुद कहेगा कि अच्छा नहीं किया। हैदर को छोड़कर जो बनाए हैं पेशवा मैशर में खुद कहेगा कि अच्छा नहीं किया। और तू उन पे कर रहा है भरोसा, कमाल है जिन पर कभी नबी ने भरोसा नहीं किया। क्या बात है, बिस्मिल्लाह करा, बिस्मिल्लाह करा। बहुत शुक्रिया। जनाबे अली बादशाह मिंबर तशरीफ फरमा, कूफे का मिंबर। अबू ज़र गफ़ारी मालकन की बारगाह में आया। सरकार फरमाते क्यों परेशान है? सरकार फलां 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 बंदे का कर्जा देना है, जेब साफ नहीं मिलती भाई। ये किस बात थोड़ी परेशानी? मौला फरमाते हैं मुश्किल विच हैं मगर मुश्किल कुशा जो मौजूद है। लो जी उन उसनु सोने नु उस पत्थर नु थोड़ा जिहा उतार के झोली पा के बाजार गया, फरोख्त किया, अपने इस कर्जे सारे अदा करके दूसरे दिन रात मौला दी बारगाह में आया। मौला फरमाता है बड़ा मुश्किल खुश हैं, आज तबीयत दी बहाल है, खैर है, सरकार तुम्हारे हुक्म थे सारा अमल किया तो सारी मुश्किल हल हो गई। मौला फरमाता मैं तो जानना जेडे ये बैठे सजे खबे इन्होंने नहीं दस जा पत्थर थोड़ा सलाम दिता है, पत्थर पत्थर नहीं रहा, वो सोना बन गया है कि सरकार कर्जे अदा हो गए, मालिक जोड़ी जीवी। मौला फरमाता है पत्थर वो सोना ढेर सारा है, बाकी कितने घर नहीं सरकार तो मैं उस जात रखा या तो जो सरकार मैं उससे जात रखा या। मालिक फरमाते भाई अजीब बंदा है, बंदे को दौलता और ते बंदा दौलता का ढेर लांदा है, अपने खजाने भरता है, जिन दौलत दी होर लोड़ कोई नहीं। आधा मौला लौट दे है मैं खुदा विचांद हर विच अली अली होवे। खुदा विचांद हर विच अली अली होवे। खुदा विचांद हर विच अली अली होवे। खुदा विचांद
الحمدللہ علی علی ہوئے اسا علی علی کر دے پیا سن او بندہ چنگا لگدا ہے جنہاں منہ تے علی علی ہوندا ہے جڑا علی علی نہیں کردا او بندہ سن چنگا نہیں لگدا میں شعر پڑھ لگا لیکن میرے پاس ہے علی نو کا بچے اس لے خدا نے بھیجے آئے علی نو کا بچے اس لے خدا نے بھیجے آئے او علی نو کا جس زبان کا ذکر ہوتا ہے اس زبان و سلام مجھے شعر پڑھ لگا بشلاب لیکن میرے پاس کتاب میں خدا دا عیش اسم سلام کہتا ہے خدا دا عیش اسم سلام کہتا ہے خدا دا عیش اسم سلام کہتا ہے علی علی ہو بہت شکریہ جی ہمارا سلامت ریگولر سلوات اگلے پیچھے سارے مل کے پڑھ دیتے ہیں پڑھیے بسم اللہ بڑی دلی جی بسم اللہ کی تھی ہے تبھی دل سے تک پڑھنا دینا بسم اللہ سلوات اچھی کر کے پڑھتا دلے کرے پڑھ لیتے ہیں علی دی آرزو علی دی آرزو نبی دی جستجو خدا دیا برودنا حسین ہے میرا دل چاہتا ممبر تو کچھ دیکھ جاوا کون حسین عرض کا میں علی دی آرزو نبی دی جستجو علی دی آرزو نبی دی جستجو خدا دیا بردنا حسین ہے بشر بے خبر صدا جیندے اندر بشر بے خبر صدا جیندے مکین حق ہے اور مکہ حسین ہے دو ہاتھ بلند کرو ہے علی بہت شکریہ جی مال سلامت رکھے بشر بے خبر صدا جہاں اندر مکین حق ہے اور مکہ حسین ہے لو جی محلے والے شعر سننے کائنات دیا ساریاں مسجداں وچوں افضل مسجد نبوی نمازیاں وچوں افضل نماز خود محمد مصطفیٰ شہنشاہ بادشاہ نبی نے سجدے وچ سر رکھیا ہے یا پشت محمد ضرور نماز دا نزول ہویا ہے پیچھے گئے انہی گل بڑھنی لیکن میرے پاس نبی دی کان تے حسین سوار ہوئے سجدہ ودیا نبی کلے نہیں آن پیچھے نمازی موجود آن جس وقت سجدہ ودیا سر جا کے ویکھن اگے حسین نظر آوے مہربانی نمازی سر جا کے ودیان نبی دی کان تے حسین سوار نظر آوے سجدہ جس مکیا تے بھائی صداب نبی نے سجدہ ختم کیتا اپنی کان تو محمد نے اپنے آپ مچایا ہے بسم اللہ کرنا میں صدقے جاواں این کر کے
شب لگی دے فرمایا کیوں پریشان سرکار تم سید سالک حسین سوار ہوئے تم سیدہ لمبا کیتا ہے تم سیدہ ودائے اپنی مرضی دے نال لمبے صدقے اپنی مرضی دے نال سیدہ وداندے پئے اپنی مرضی دے نال کبھی نہ جلا چونا محمد چیتے جلال ہے نبی دے سلطان انہاں بندے دے پاس ویکھ دے جو اج میں کر کے دکھائے میرے رب آکھیا کہ میں سب کے بسم اللہ کرا ہاتھ اٹھے ہے نہیں سلام رکھے سرکار فرمایا آؤ تمہیں ڈسانا جو آج میں کر کے دکھائے میرے رب آکھیا جو آج میں کر کے دکھائے میرے رب آکھیا کہ جیڑا سجدہ ودھائے میرے رب آکھیا ہوتا ہے سجدہ کا سجدے جسے ہوتا ہے سجدہ کا سجدے جسے یاد رکھنا مگر میرے صحابیوں اتے نمازیوں میرے صحابیوں اتے نمازیوں نماز دے بدل دی جا حسین بسم اللہ کرام بہت شکریہ بہت شکریہ بسم اللہ کرام حیرت دی منظر جتھے اوتھے حیران آئے پیا نور فرما ذرا دیوا مک دیو کا من الحسین دا ایو ہے فلسفہ من الحسین دا ایو ہے فلسفہ تے مصطفیٰ دا آئینہ حسین ہے بسم اللہ بہت شکریہ جی مالکم بات یاد رکھے اے جی تسی آپ تک قصیدہ کہ میں آپ کے لکھیا سنا کروں ساڈے سنی براواں ایک قصیدہ پڑھیا سی علی ورگا زمانے تھے کوئی پیر جو تھا کس نے یاد ہے بات بولو نہ گئے اور ساری مالا سلامت رکھے پڑھنی سطر میں ہے جانت جناب دے نوکر حسین دے علی باج محمد دا علی باج محمد دا کوئی ویر لکھا مینوں جیو بہت شکریہ جی مالا سلامت رکھے علی باج محمد دا کوئی پیر لکھا مینوں یہ تو بات سنی اگے تو اسے میں خود ایڈ کیتے شاید نہیں مسلمان کا لفظ نہ کیتے تو میں لے کے شروع کر دیتے غدیر کا میدان نبی دا سلطان اپنی میر علی دا ہاتھ اونچا کیتا میرے محلے والو شرط نہ بات آخری شیر اس بعد ورد ذکر مسائل صدقے بھائی کیا بات کرو بسم اللہ کراتا ہے بسم اللہ کراتا ہے بہت شکریہ سلامت رکھے 14 سال کا قیدی کیونکہ بارے ضرور شرح
اچانک طبیعت ناساز ہو گئی تے ہن جیسا کہ میں ایک دو وین پیش کر کے تے معافی نہ چاہتا استاد جی بسم اللہ الرحمن ایک نہیں دو نہیں پورے 14 سال جیڑا تے محلے والے کو بھی اپنی جدوں دی قید ختم ہوندی ہے زیور استاد جی کو لے جاندے یہ ایسا امام جس امام دے مرد بعد زیور نہ لتھے بسم اللہ کرنا جملے دی سونی قدر کیتی دعا کیتی جے زندان دے وچ قید بڑے قریب تک میں کرنا چاہتا ترئی رجب کا دن چڑھیا اللہ نام کرے سودی بن شیخ تھے کیونکہ زہر امام کے بڑی دفعہ دیتی گئی ہے مگر یہ ایسی ذات کتنے میں بزرگوں نے سنیا کہ 135 صدات امام موسیٰ کاظم شہادت دے بعد جڑے مدینہ ٹریاں تے یہ ہندوستان سارا سی کہ مدینہ تو اس سے ٹریاں تے صدات جتھے جتھے موسیٰ کاظم دے دیاں تھکدیاں گئیاں نا اتھاں ہی سندیاں گئیاں میں پچھلے دن سے زیارت کر کے آیا داؤد خیر استاد کے علاقے وچ پہاڑی وچ اس امام دی صاحبزادی آرام فرما رہے ہیں مخدومہ نے جڑا اشارہ کیتا سی اس قبر سے زیارت کر کے آیا مطلب موسیٰ کاظم دیاں دیاں جو اس دتی امام نے جتھے جتوں زہر گزردا گیا کچھ جگر چلدا بس وین دے جڑے کر آن لگا ایک وین کر لگا جی 24 رجب دا دن چڑھیا زندان دے وچ تڑپدا پیا میرا امام دا ہے غلام ہے جس کا نام ہے ایوب اسقلانی امام نے زندان چ کڑ کے اس آواز ماری ایوب بغداد امام فرماتے سے منگن والے نہیں اسی کائنات نو عطا کرن والے ہاں آدھے اپنا تعارف کرا تو کون ہے امام فرماتے آج کل بغداد دے وچ میں قیدی مشہور ہاں تے بغداد میں کتنا عرصہ قید گزاری ہے امام فرماتے 14 سال 14 سال دا نام آیا آدھا میں کیوں چھڑے امام فرماتے یہ دسا کدی کدی مدینے گئے مدینے دا نام آیا آدھا ہاں کہتی مدینے تے رہنا اوتھے میرے مرشد راندے نے امام فرماتے کیڑے مرشد راندے نے آدھے مدینے سادات تو جاندا ہے امام فرماتے میں ڈاڈا جاننا آدھا انہاں وچ میرا کر اللہ کہتی نے دعا خالی نہیں بلاندا تو دعا مانگ چاہنا شاء اللہ میرا امام ملاوے امام فرماتے میں تیرا امام ملاواں آدھا ہے کہتی کہ تسی میرے امام ملاؤ وقت میرے کو جتنا خزانہ ہے میں دولتاں دے کتنیاں قید رہا کرے ساں امام فرماتے میری قید رہا نہ کرا کامزہ دا نام آیا آدھا بس تو دعا کر امام فرماتے اچھا آج تن تیرا امام ملا ساں امام فرماتے پورا میرے نیڑے آ امام فرماتے تیرے امام کی کوئی نشانی آدھا میں کائنات بھول سکدا مگر اپنے امام دے متھے تو جڑا نور ہے وہ میں نہیں بھول سکدا امام نے اپنے متھے تو وار ہٹائے امام فرماتے میرے سے جان 14 سالوں دا قیدی میں ہاں بسم اللہ میں دشمن دے خزانے بھردا تیری قید رہا کرے نا ہاتھ جوڑ کے تے وطنا تے ٹر جا دیاں ہون تھک پیا نہیں بسم اللہ کرا دیاں ہون آدھے وطنا تے ٹر جا دیاں ہون تھک پیا نہیں امام فرماتے تے دسیا جو میری رہائی دے کاغذ بن گئے آج رات میری قید چھٹ ویسی آدھے مولا وقت میں حکم کرو میں زندان دے بوئے تے تیریاں دیاں کتنیاں تیرے پتر کتنے جنہاں دے امام لے کے ہونے جنہاں دے برکے لے کے ہونے امام فرماتے نہ برکے لے آویں نہ امام لے آویں جے پھس سکے تے ایک غریب دا کفن ہے امام فرماتے 18 دیاں 19 پتر 18 دیاں 19 پتر گلا دے کے دے دیاں پردہ دار ہو سنی منداں پتر چنگے نہیں آنی جو ملاقات نہیں آئے امام رو کے فرماتے نہ ہوا 12 گھروں ٹرے نہ میرے ہوئے نہ بہنا دو والے امام فرماتے میرے پتر جنگلہ سے رول کے مار گئے بسم اللہ کرا
हुक्म है, सख्त हुक्म है, मैं तेरे जेब नहीं ला सकता। इमाम फरमाते सन तुहाडे कहदी नहीं, असां ओदी रजाज पाबंद हां। इमाम ने जेब दे पास दिखा, फरमाया अल्लाहु अकबर। मुद्दत जंजीर इमाम दे हत्थां तो लथे। अग रात दा वेला इमाम घर आए, डिठा के आए 18 धियां मिट्टी ते सुतियां पई। इमाम टुरदे टुरदे हर धी दा सच में है, बस उस धी दे सर ते जेड़ी कौम ते पहाड़ां च रुल के मर गई है। इमाम धी दा सर चुमन लगे, या रजा दी मां दी अख खुली है, अकल मार के आदि ये कौन है? इमाम दी आवाज पे आंदी साला लगे दिया अल्लाह मेरी सही दिवाज पिया दी मौला आज गए वद दिया नु सुतियां पिया देवाल न झूमे मौला मैंने हुक्म करवा मैं तेरियां दियां नु जगेनिया वद दियां देवाल चुमिया सैयदा दा मैं आया हां मगर मैं वल वजना है रो के आनी है मौला कैद कोई नहीं छुट्टी सैयदा दा आज रात वेले छुट वजनी है तू चादर लहाई अल्लाह मेरी सिर ने कमर बंदी है जिवें थियां मिट्टी ते सुतियां पई है हर कहंदा मोढे हिलाना शुरू कीता है अकरदार की यादी जागो ओ बाबा मौत नसर आया ने अल्लाह जिवें मिट्टी ते सुतियां पई है आके प्यो नु हाथ नाल आए अकरदार की ने बाबा ओ बाबा मेरा सलाम होवे अल्लाह कोई जमीन चुमदी है कोई जख्मी चुमदी है रोना नाले जड़ी जोड़ के मर गई है आके बाप ने कदमां ते झड़ पई है अकल मार के आली बाबा मैं कुछ मंगा मेरा खाली दिना वाला सो सैयदा दा केड़ी शे मंगदी है रो के आली बाबा मैनू ठावी ईदा देवे ओ बाबा ते बाद कोई नहीं कीती जदई ईद आवेया असां दरवाजे तो टकरा मिला ते इमाम दा जनाजा रखा है अल्लाह इमाम दा जनाजा रखा है एक दवाई की भी है तेरी इमाम दे जनाजे ते मैं दीवार खोल के गली बैठी है इनो अयूब कफन लेके आए अकल मार के आगे बेबस हो मैंने हुक्म करिया मैं धियां ना बंद करते आना चाहिए।